بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ نا پروگرام تلار گال اٹی اٹ عبدالرازق ابابکی۔ تلار گال نا اصل ہرا مسخت ءِ، ہرا ایم ءِ ننا، ہرا آئیڈیا ءِ احمد نعیم مون ایسس، او دا اسکہ کہ براہوئی زبان نا بارو اٹ بنداوی ہرا معلومداریک اوفتے شیئر کننگے۔ اور داڑتون اوار اوار اسہ پین گڑاس او پاریسس کہ ہرا ویل آک مون آ بریرہ اوفتے امر ڈسکس کننگے۔ نن تینا ہندا کوشست آتے برجا تخانن۔ اگر ہرن تو براہوئی زبان نا ہرا نوشتہی دروشم ءِ، اوٹی ویل آک اگر زیادہ اریر تو اونا سوب انت ءِ؟ سوب آتان مست نن اونا بیک گراؤنڈ it کانہ، اونا پد اٹ کانہ کہ او املا غا کاریم امر مسنے یا املا ٹی کاریم امر مسنے، نوشت نا دروشم آتیٹی ہرا وڑ کاریم مسنے، نوشت نا زی آ ہرا وڑ کاریم مسنے، دا اسہ جتاؤ سرحال اسے یقیناً، اوڑا ہم ڈسکس مننگ کیک، اوڑا ہم ہیت مننگ کیک۔ مڑوئی براہوئی زبان اٹ ارے، نن اگر بشخ آتیٹی مالو ہم ہندن چنک چنک ذکر کننگاسس دا دیوان اٹ کہ براہوئی زبان ہمو زبان تیٹی ءِ کہ ہرا اسٹ آن زیات دروشم تیٹی ہر دور اٹ جتاؤ دروشم اسے ٹی نوشتہ کننگسا بسنے۔ دانا بنیادی سوب آک انت ءُ؟ یقیناً دانا بنیادی سوب دادے کہ براہوئی زبان نا، براہوئی زبان اٹ کاریم کروک آک ہمو گیری، ہمو دور ءِ ہرسا ہمو وڑ کاریم کرینو۔ نن ہرنہ کہ براہوئی زبان اٹی اولیکو وار ہرا کاریمک مسر، نوشتہی ہرا کاریمک مسر، براہوئی زبان ہرا رسم الخط اٹ نوشتہ کننگا، اوٹی اور اوکان پد بروکا ہرا نوشتہی دروشمک ءُ، اوفتے ٹی بدلی انتئے بس؟ دافتے مچہ مچٹ نن گدرینگوکا پروگرام تیٹ کم آن کم دافتے ہیت و گپ کرینن۔ مڑوئی ہیت دادے کہ ویل آک انت ءُ، نوشت نا ویل انتئے بسنے؟ اصل ہیت دادے کہ براہوئی زبان اٹ ہراتم نوشتہ کننگانے تو ہچو قانود اس، ہچو پالیسی اس، ہچو نظام اس، ہچو سسٹم اس فالو کننگتنے۔ بیدس ڈینس برے آن، کہ ڈینس برے اسہ باقاعدہ ءُ ہندنو وڑ اس اسکہ، ہراڑے ٹی اونا وضاحت آک ہم اریر، اونا او تینا پیدواری ہم کرینے کہ تواک امر پیش تمرہ اور ای کرے امر دافتے نوشتہ کننگ اٹ۔ او سجفیسس دا گڑا کہ تواک پیش تمرہ امر اور نوشت اٹ امر بریرہ۔ سیمبل آک ہرا اریر، یقیناً او رومن it کاریم کرینے، انگلش کن ہرا، ہمو رومن نا ہمو بشخ ہرا انگلش زبان کن نوشت اٹ مستعمل ءِ۔ تو او ہموٹ کاریم کرینے۔ او دا کنڈا یقیناً بھاز چکار کرینے اور او ویل آتے سرپند کرفنگ نا کوشش کرینے، پہہ کننگ نا کوشش کرینے کہ ایلوفک پہہ مریر کہ انت نوشتہ کننگ اٹ۔ ولے ایلو بشخ آتے اگر نن ہرنہ تو ایلوفتیٹ دادے کہ او ایلوفک تینا توار تے تینا با غان پیش تموکا ہر ہمو توار ءِ نوشتہ ٹی ایسنو ہرا وڑ اوفتا ادائیگی ءِ۔ بنیادی وڑ زبان نا ہرا ٹائم نا نوشت ہرے آ بنا کیک، نوشتہی ہرا دروشم ءِ تے او ہرے آ بنا کیک تو یقیناً دا حوالہ ٹی کنفیوژن آک ودی مریرہ۔ دنکہ براہوئی زبان اٹ مسنو۔ نن داسہ ہرنہ کہ براہوئی زبان اٹ لوز آتا دروشم نا پک کننگ نا ہرا بنیاد ءِ، ہرا بنداو ءِ تا اوڑا کاریم متنے۔ اونا سوب اس دا مریک کہ کس دا کنڈا چکار ہچ کتنے۔ ولدا نن تو ہرا ضمائر آک ءُ، اردو ٹی ہرا اصطلاح مستعمل ءِ کہ ہرا گرامر نا ہرا رابند آک ءُ، اوفتے ہم کاریم متنے۔ نن بھاز وخت ہرنہ کہ اوار لکھنگانو، ضمیرک بھاز جاگہ جتا لکھنگانو، انگلش نن پانہ آرٹیکل آک، ہرا نوشتہی ہرا اصطلاح ٹ آرٹیکل استعمال مریک، اوفک کرے براہوئی زبان اٹی خاص وڑ اٹ نستعلیق اور نسخ اٹ یا عربک، سندھی یا اردو، فارسی ہرا نن پاننگ ان تا، اوفتیٹ براہوئی زبان ہراٹم تحریر اٹ بسنے تو دافتے ہچ چکار کننگتنے، دافتے اوار ہم لکھنگانے، جتا ہم لکھنگانے، اسہ وار اسٹ نا دروشم اسٹ مسنے ولدا ایلو نا جتا مسنے۔ اگر نن بنیادی وڑ کانہ اسہ وڑ عربک آ کہ اوڑے ننے ہرا ویل آک مسنو۔ بنیادی وڑ اٹ ہرا عربک اڈاپٹ کریر، اوتا تعلقداری مذہبی بندغ آک اسر، اوفتا تعلق مذہب تون ئس، اسلام تون ئس۔ تو اوفک ہرا ٹائم براہوئی زبان ءِ تحریر اٹ ایسر، مکتب درخانی پان یا ملک داد قلاتی پان، تو ہرا ٹائم اسکا کہ مکتبہ درخانی نا ہرا گیری چلینگک، ہرا ٹائم اسکا اونا وخت، ہرا وخت اسکا اونا نوشتوک آتا دور چلینگک تو ننے لگک کہ اوڑے تین پہ تین اوفتا اسہ ہندنو نوشت آتا ہندنو خڑکی اس اسکہ کہ اوڑے ہم ویل آک زیادہ افس۔ نن دا پاننگ کینہ کہ توات ہرا وڑ پارینو، او بھاز بھلو ڈسکشن اسے کہ توارک ہرا وڑ پاننگانو، ہرا وڑ نوشتہ کننگانو، او جتا ءُ سرحال اسے۔ ولے نن دا پاننگ کینہ کہ ہرا عربک رسم الخط ءِ دوئی کننگاسس مکتبہ درخانی اسکان۔ مکتبہ درخانی نا ہرا نوشتوک آکو اوفتے ٹی اوفتا تین پہ تینی یا تو نن دا پاننگ کینہ کہ اوفتا کتابت نا ہرا وڑ مسنے یا بندغ تا اسٹ مسنے یا خڑک خڑک مسنو، تو اوفتے ٹی دا ارے کہ نی ہرا نوشت نا دروشم ءِ بھاز مری خننگپک ایٹ تا، ولے گڑاس ویل اوڑے ضرور اریر۔ مطلب کل آن بھلا ہرا ویل ءِ، انت ٹی مکتبہ درخانی نا نوشت آتے ٹی املا نا، اوفتے ٹی کل آن بھلا کہ ارے واول نا ءِ، مصوتہ غاتا ءِ۔ واول آک انتئے شیف بڑز مسنو، اونا یقیناً وجہ غاک اریر کہ اوڑے سیمبل آتے ہمو وڑ کننگ اتنو کہ ہرافک عربک it مشتمل ءُ۔ ہرا ٹائم نی بندغ یا راج اس یا زبان اس پین زبان اسے آن اسہ سیمبل آتا اسہ نظام اس تینا زبان کہ اڈاپٹ کیک تو یقیناً اوڑے قانود آک ہمو مریرہ ہرا ہمے زبان ٹی ءُ، اوڑے تواتے کہ ہرا تواتے کہ ہرا ہرا سیمبل آک ایڑے کاریم اٹ بریرہ، کارمرز مریرہ، بکار اٹ بریرہ، ہمو داڑے بکار بریرہ۔ تو دا گڑا ءِ مچٹ گوجالنگانے، ہرا وجہ غان مچٹ اوفتے ٹی ویل ارے، اور خاص کر کل آن زیادہ ہرا بھلا ویل ءِ او واول آتا ءِ۔ یعنی نن دا پاننگ کینہ کہ ہرا ٹائم ہرا کہ ارے انت نا توات تا، واول توات تا ہرا مسہ درجہ ءِ یا مسہ پورشن it بشخنگانو، انت it front, back یا سینٹر it, اوفتا mid it, love, high T, دافتے ٹی گڑبڑ کننگانو، اوار سوار کننگانو گڑاک۔ بھاز وخت ہندن مسنے کہ ہرا مڈ فرنٹ نا توار اس مسنے، اودے ہائی فرنٹ it ایسنو۔ دا ہمو گڑاکو کہ ارے ہراتے یا ہرا ٹائم نن سینٹر نا ہیت کینہ تو ہندن مسنے لو سینٹر ءِ، مڈ سینٹر، ہائی سینٹر ءِ، اوفتے اوار سوار کننگانو۔ ہندن بیک ئنا تا ہرا ٹائم نن بیک توار تا ہیت ءِ کینہ تو اوڑے ہم ہندن مسنے کہ ولدا اسٹ جند تینٹ ہم ارے کہ او نسخ اٹ یا نستعلیق اٹ ہڑتوم آتیٹ ہرا اوار ءِ، اوفتے ٹی کہ ارے مڈ فرنٹ نا اور ہائی فرنٹ نا ہڑتوم آتا کہ ارے انت، ہرا نیامی حالیت ءِ، یا اردو ٹی داتے پاننگک کہ یائے مجہول یا یائے معروف، دافتا نیامی کیفیت ہڑتوم آتا اسہ وڑ نوشتہ کننگک تو بھلو ویل اس افک، او تو پیدوار ہم کننگاس، اردو ٹی ہم دا پیدوار کننگاس کہ اگر ہراڑے نن ہرنہ کہ داڑے کہ ارے یائے معروف کن یا مڈ فرنٹ اس کاریم بننگ ٹی ءِ تو اودے کہ ارے نن چپی جزم اس لکھنہ اور اودے پیدوار کینہ کہ دادے زیات خواننگ، دادے کہ ارے ہائی فرنٹ it خواننگ۔ تو دا یقیناً دا ویل داڑے مرے تو دا بھلوس افک۔ ولے ہرا ٹائم نن ہرنہ کہ ہمو توار کہ اسہ ہی توار کہ، مطلب اگر ہائی فرنٹ توار اسے، اوڑکہ اسہ جاگہ اس، ہمو ای ولدا اردو نا اصطلاح دا وجہ غان کاریم اٹ ہتیوہ کہ داتے کہ براہوئی زبان اٹ داسکان اصطلاح جوڑ متنے، کہ او یائے مجہول و یائے معروف نا ہرا ٹائم بنائی ہرا انتاکو، گڈیکو ہرا دروشمک اوفتا جتا مریرہ، اوفتے ہم اوار سوار کننگانے، اوفتے ہم جتا دروشم تے کاریم اٹ ہتنگانے۔ نن ہرا ٹائم عربک نا ہرا جوانی ءِ، اگر اونا جوانی تے کاریم اٹ ہتنگوسس تو ہرا واول آتا کمی ءِ، ہرا مصوتہ غاتا کمی ءِ، ہرا ڈاکٹر لیاقت سنی صاحب ہرا انتے داڑکن مصوتہ کہ جوڑ کرینے الم نا اصطلاح ءِ۔ اگر نن الم آتے اونا کرے صحیح بکار ہتین، کاریم اٹ ہتین تو لگک کہ اوٹی ہم ویل آتا ختم کننگ نا گنجائش ارے، گیگ ارے، کسر پیش تمنگ کیک، لیکن اوفتے دا وڑ کارمرز کننگ تا ولدا دا مس کہ او رسم الخط براہوئی زبان اٹ اوڑان دزکش کننگا، اودے الار تو ویل آک ہندن آن ہندن سلیسر۔ دا پاننگ مریک کہ براہوئی زبان اٹ چونکہ ہر ہشت ہرا پورشن آکو انت ئنا واول نا ہر ہشت آک ساڑی اریر ایڑتے اور بھاز زیادہ ول ویچڑ ہم افس۔ جاگہ اس ہمو فعل امر اٹ ارے مریکک کہ بندغ کنفیوژن مریکک، او ہم دادے کہ داسہ کرے ہندا ہیت دنکہ مالو پاریٹ کہ نوشت اٹ کہ ہرا ٹائم گڑاک بتویسر تو داسہ بھاز جاگہ غاتیٹ، بھاز علاقہ غاتیٹ ہندن مسنے کہ ہمو تواک اگر پورو اسرہ، اگر نن پانہ مڈ سینٹر اسرہ تو داسہ مڈ ہائی مسنو۔ تو مڈ ہائی سینٹر مسنو یا مطلب اوفتا پوزیشن بدل مسنے، بھاز جاگہ ہندن پارہ تہ بھاز جاگہ دن، لیکن بھاز جاگہ ہندن ہم ارے کہ فعل امر اٹ کہ ارے اوڑے مثال اگہ نن پانہ کہ باید the photo ہلنگے تو داڑے ہرا گڈیکو توار بننگ ٹی ءِ او نیم ءِ، ہرا نیم واول اسے، ولے ہرا ٹائم نن پانہ کہ دا کاریم بایدے او کے، داڑے توار مچہ زیادہ مرغن مننگ ٹی، ہرا امر نا تائید ءِ یا پارت نا پاننگ کہ انت کہ پاننگ پانتے، ہرا کس اسے نی پارت کیسہ کہ دا ہیت ءِ پا یا دا کاریم ءِ کر، اوڑے تو بھاز آ نن پاننگ دنکہ ای پاریٹ کہ ہلنگے تو اوڑے چنک ءِ، اور ہرا ٹائم نن پانہ کے تو اوڑے بھلن ءِ۔ داٹی نوشتہی ہرا پوزیشن ءِ، داٹی ویل ارے، داڑا گنجائش ارے کہ ویل ایسر مرے۔ ولے ہرا ٹائم نن عربک نا ہیت کینہ تو اوڑے نن بیرہ دا پانہ کہ اونا صرف ڈسکس کننگ کینہ، ڈسکشن کننگ کینہ کہ دا ویل آک اوٹی ساڑی اسر۔ ویل آتا ایسری کن ننے اوڑے گام گیج نا دا وجہ غان گرج مفک کہ اوڑے کاریم ہرا او رسم الخط اٹ کاریم ئس، او اسہ وخت اسے اسکان اسکہ اور ہموڑسکان اونا اسہ گیری اس ئس ہرا ایسر مسنے۔ تو اوڑا گچینی اتنگ نا کوشش مرے ہم تو مفک، انتئے کہ داسہ اوٹی براہوئی زبان اوٹی نوشت ہچ مفننگ ٹی ءِ تو دا انت اونا ویل آک ایسر مفسہ، ولے اونا جوانی اسٹ دادے ای دنکہ پاریٹ کہ اونا اوٹی گنجائش ارے واول آتا ویل ءِ ایسر کننگ نا۔ اوٹی ہرا اونا اصطلاح ٹی، اردو نا اصطلاح ٹی اگر ای پاو تہ کڑی زیر یا کڑا زر خلنگک یا ہندن زیر و زبر نا ہرا پوزیشن آکو، اوفک نیم توار اور پورو توار ءِ یا لو ہائی تا انت کیرہ، پیدوار کننگ اٹ کمکار مننگ کیرہ، تو او وڑ it the well ایسر ضرور مننگ کریکہ اور اوٹی گنجائش اسکہ کہ براہوئی زبان نا املا نا ویل ئنا آسانی اٹ کسر پیش تموس، ولے داڑکن کل آن زیادہ اہم انگا ہیت دادے کہ تانکہ براہوئی زبان آ کاریم، املا غا کاریم کروکا بندغ آک تانکہ اونا تواتے پہہ متنو، اونا تواتے کہہ کتنو یا اونا تواتے کہہ کننگ کہ پٹ و پول کتنو، دا ویل ایہن ہم ایسر مفک۔ بروکا پروگرام it Roman رسم الخط آ ہیت کینہ۔